بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش ءِ برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں قدیر واحد ءِ نیمگا چہ دروت ءُ گلیں درہبات۔ ہر جاہ ءُ ہر دمان ءَ نشتگ ئے، ہر کاپر ءِ چیرا یا ہر کڈکا، ہر کرگین ءِ تہا یا ہر بان ءِ تہا نشتگ ئے یا کہ یک ہوٹلے ءَ نشتگ ئے یا کہ وتی دپتر ءُ کارجاہے ءَ نشتگ ئے یا کہ وتی موٹل ءُ گاڑی ءَ سوار ئے ءُ منا دلگوش ئے، شمارا کلاناں پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان ءِ پاگواجہ جلیل احمد بلوچ ایں، ہمے رنگ ءُ ہمے داب ءَ مئے دیما نندوک، مئے توار ءَ شنگ ءُ تالان کنوک گوانکی موجانی سرا خالد سہیل، گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، ہمے رنگ ءُ ہمے داب ءَ 981 ءِ سرا میڈیم ویو، 981 بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا مئے توار ءَ شنگ ءُ تالان کنوک انت پذیر کریم نودیزی گوں وتی ہمراہاں۔ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت، ہمے رنگ ءُ ہمے داب ءَ مئے پروگرامانی سرجمی ءِ نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی اپریل ماہ ءِ 23 تاریخ انت، رمضان المبارک ءِ 21، 1443 ہجری ءُ روچ مروچی شنبے ئیگ انت۔ ما جہد کنیں کہ یک بنگپ ءُ یک سرحالے گوں شما گپ ءُ تران بہ بیتیں ءُ ما بگوشاں کہ رمضان المبارک ءِ سے عشرہ انت، اولی عشرہ رحمت ئیگ انت، دومی عشرہ مغفرت ئیگ انت، سیمی عشرہ جہنم ءِ آسا چہ نجاتی ئیگ انت، بزاں ہلاسی ئیگ انت۔ اور رمز ءِ ماہ، رمضان ءِ ماہ چہ رمز ءَ چہ در اتکا، رمز ءِ لفظی لغوی معنی بزاں سوچگ انت۔ ءُ چے ءِ سوچگ انت؟ ہما گناہانی سوچگ انت کہ ما شما 11 ماہ کہ کنیں اش، ءُ اے ماہ ءِ توکا ما شما گناہانا وتی سوچگ ءِ کارا کنیں۔ اور جہد بکنیں کہ ما گیشاں چہ گیش اللہ تبارک و تعالی ءِ طاعت ءُ عبادت ءَ بکنیں، دانکہ اللہ تبارک و تعالی مئے کتگیں ہما کمیانا، کتگیں ہما کوتاہیانا آ بسوچیت ءُ ہلاس بکنت ءُ مارا پدا شرفداریں انسانے جوڑ بکنت، بنی آدمے جوڑ بکنت کہ اللہ تبارک و تعالی گوشی بنی آدم اشرف المخلوقات انت۔ اولی عشرہ کہ دہیں روچانی بنت، آ رحمت ءِ بنت کہ اللہ تبارک و تعالی ءِ نیکیں رحمت مئے سرا رتک ءُ گوست انت ءُ کئے بہرہ مند بوت ءُ کئے بہرہ مند نہ بوت۔ ءُ ہمے دابا دومی عشرہ کہ جہنم ءِ آسا چہ نجاتی ئیگ انت، گڑا آ، نہ، دومی مغفرت ئیگ انت، سہمی جہنم ءِ آسا چہ نجاتی ئیگ انت۔ ءُ مغفرت ءِ دعا ما کت ءُ اللہ تبارک و تعالی مئے گوں شمئے باریں کئی مغفرت کتگ ءُ کئی نہ کتگ۔ اگاں ما دل ءُ صدق لوٹتگ کہ مئے مغفرت بکنت، یقیناً مئے گوں شمئے مغفرت بوتگ۔ ءُ سہمی عشرہ جہنم ءِ آسا چہ نجاتی ئیگ انت۔ اللہ تبارک و تعالی مارا دنیاوی آساں چہ ابید جہنم ءِ آساں چہ ہم نجات بدنت، پرچہ کہ آس یا آپ اے دوئیں ہنچیں خطرناکیں چیز انت کہ اے ترا ساہ ءِ کشگ ءَ نیل انت۔ اگاں تو آس ءِ سرا ساہ کشے ہم تو سوچے، تو یعنی سوچگ محسوس کنے۔ اور ہمے رنگ ءُ ہمے دابا آپ ءِ تہا تئی ساہ نہ روتیں، تئی ساہ کسی ہنکری نہ سر بیتیں۔ اے دوئینانی موت سک گران انت، بلے آپ ءُ آس ءِ گوما دوستی ہم بنی آدم ءِ ہست انت۔ اگاں مردم آپ مہ وارت ہم زندگ نہ مانیت، اگاں آس مہ بیتیں تاں ورگ وارت کت نہ کنت ءُ زندگ نہ مانیت۔ ءُ آپ اگاں ما بچاریں کہ بنی آدم ءِ بنکی ضرورتانی تہا یک انچیں ضرورتے کہ آپ مہ بیت تہ گوات مہ بیت، گڑا یقیناً بنی آدم تکانسر بیت ءُ جنجال ءُ پریشان بیتیں۔ دنیا ءِ شرتریں استاد کئے انت؟ اے بابت ءَ ما شمارا گوشنگ اوں کہ دین اسلام ءِ رہشون حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ زند مردماناں بے حساب قیمتی ایں ہما سبق وانینیت۔ ءُ آئی ءِ ہر بستار ءُ آئی ءِ ہر زند ءِ ہر تک ءُ پہنات یک شرتریں سبقے پہ دنیا ءَ، بلے انچو کہ گندوکیں چم، فکر کنوکیں دماغ ءُ ماروکیں دلے بہ بیتیں۔ جی ہو، شرپ دار تریں ہستی کئے انت؟ محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ زند ءِ باروا نبشتہ کنوکانی یک دراجیں لڑے کہ آئی ءِ ہلاس بوگ یک نہ یک نہ بوگی ایں، بزاں ناممکنیں گپے نہ انت، بلے ایشی ءِ تہا جاگہ کنگ شرپ ءُ عزت ءِ گپے۔ مڑاہداراں، چہ درستاں چہ راستریں زند۔ بزاں ایشی ءِ تہا ہچ وڑیں شکے نیست، شک ءُ شبہے نیست کہ درستیں انصاف کنوک ءُ فتح کنوک، بزاں فاتحانی ہما تہا ہچ چشیں مردمے نیست کہ آئی ءِ زند ءِ احوال چہ محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ زند ءِ احوالات چہ زیات راست ءُ شاہگان بہ بیتیں۔ مڑداراں ما دیمترا ہم گپ و تران کنیں، بلے دیوان ءِ بندات ءَ یک وزبتے، یک پاک ساڑہ ءَ شمئے گوشانی ندر کنیں۔ بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مئے مرچیگیں نمبر ہم سوئچ بوتگ انت کہ مئے مروچیگیں نمبر انت کہ بازیں مئے گلیں گوشداروکانی زنگ و شکایت ہم ہمیش انت کہ شما وتی نمبراں تیز تیز ءَ گوشے، اشتاپ اشتاپ ءَ گوشے۔ گڑا مروچی ما وتی نمبراں آستہ آستہ گوشیں دانکہ مئے نوکیں گوشداروکے کہ مارا گوش دارگ ءَ انت، گڑا آ مئے نمبراں ہم بزانت و دیوان ءَ بہر بزوریت۔ مئے نمبر انت باز ارزان، وتی موبائل ءَ چہ جیب ءَ، وتی کتو ءَ، وتی کیسگ ءَ چہ بکشے یا وتی پرس ءَ چہ بکشے یا وتی پندول ءَ چہ بکشے یا وتی کٹیر و کٹور ءَ چہ بکشے، وتی دست ءَ بکنے و آئی ءِ کی پیڈ بزاں ہما کہ کلیتیں لگتا، تالہیں لگتا، آئی ءَ را پچ بکنے و ڈائلنگ آنسر ءِ سرا برویت۔ یقیناً ڈائلنگ آنسر ہمائی ءَ را ما گوشیں کہ آئی ءِ توکا 1 ءَ چہ بگر تا 10 ءَ نمبر ظاہر انت، 9 ءَ چہ پد 0 بزاں 10 انت۔ گڑا شما نمبراں کہ جنے پیسرا دستا وتی 0 ءِ سرا ایر بکنے، 0 ئیگا۔ 0 ءِ سرا شما نمبر ایر کت، 0، پدا بجنے 3 ءَ، پدا 03، پدا 21، بزاں 2 و 1 ءَ، 03 2 و 1 شما جتا، اے کوڈ انت ہمے کمپنی ءِ۔ پدا دیمترا کسے ما نمبراں گوشان بیں، 255 1878 ءِ سرا، 0321 255 1878۔ باز ارزانیں نمبرے، انگریزی ءَ گوشیں گوں دانکہ ارزانی بہ بیتیں، ریپیٹ ئی کنگ لوٹیں، شما نمبراں بچارے، 03212551878 ءِ سرا شما ٹیلیفون ہوار گیجگ باں، بلے گوشداریں پاک ساڑا ہو اے وزبتا۔ چوشکہ منی دیما کتاب ایر انت، گیدی قصہ سوداگر 4، ندکار علی جمعہ زامرانی ءِ کہ نبیستگیں کتاب انت۔ آئی توکا یک قصہ ء، آ قصہ میتگ ء جنینانی شرط ء سرا انت۔ گوشنت کہ ہمے قصہاں کہ کاریت تہ میرو، گڑا شپا آ درست یکجاہ بوتنت و میرو ء قصہ بنگیج کت۔ است ات دو برات و آ دوئیں ورنا و جوانی ء سیمسرا رستگ اتنت و کستریں براتا اشکتگ ات کہ میتگے ہست کہ اودے جنین سکیں شررنگ انت۔ کستریں براتا گوں مستریں براتا گوشت کہ من رواں پلاں میتگا یکے ء وتی ہما گواچارا دیاں۔ آ میتگ ء جنک سکیں ڈولدار و وشرنگ انت۔ مستریں براتا گوشت کہ تو ہمدا وتی میتگا یکے پسند بکن، من تئی گواجارا براں۔ آ میتگ ء مردم درآمد انت، گڑا باید انت کہ مردم وتیگی سانگ بکنت۔ بلے کستریں براتا گوشت کہ من درآمدے سانگ کناں، وتی نہ ٹہنت گوں۔ رندا دلرنجی یے جوڑ بیتیں۔ من وتی دل ء تبا وتی مٹ و درورے شوہاز کناں۔ آئی ء مستریں برات ء گپ نہ زرت و ہما میتگ ء شت۔ یکے ء مہمان بوت و شپا آئی ء وتی پجار کت کہ من پلاں میتگ ء مردماں و من لوٹاں کہ شمئے میتگ ء سانگے بکناں۔ مرد ء گوشت کہ باز جوانیں گپے، تو عیب ء جاگہ ء نہ ئے، بلے مئے میتگ ء جنیناں شرطے ہست انت۔ اگاں مردیں آدم مئے جنین آدمانی شرطاں پورو کننت، گڑا ما آ مردین ء وتی زامات کنیں۔ اگاں کسے مئے جنین آدمانی شرطاں پورو نہ کننت، گڑا ما آیاں وتی چکاں نہ دییں، بلکیں مئے جنین چک وت آ مرد ء سانگ نہ کننت، تانکہ آ مرد آیانی لوٹاں پورا مہ کننت۔ آ حیران بوت و ہبکہ بوت کہ اے میتگ ء جنینانی چونیں شرط و چونیں لوٹ انت۔ گڑا پدا آئی ء گوشت کہ من شمئے میتگ ء جنکانی شرط ء پورا کناں، بلے من ء زامات بہ کن ئے المی ء۔ مرد ء گوشت کہ مئے جنین چکانی شرط آسان انت۔ آئی ء وتی دزمال چہ سرا چست کت و وتی سرے پیش داشت کہ اے سرا گندئے، اے ہما کہ ہمائیں کہ من سانگ کتگ، ہمک سہب ء منی لوگ بانک سے روپگ و سے سواسی تا منی سرے بانا جنت۔ و اے میتگ ء جنینانی شرط ہمیش انت۔ و اگاں تو اے شرطاں کہ منئے و پورا کنئے و ہمے سہبا، ہمک سہبا سے روپگ و سے تا چپل سرے بانا ورے، گڑا من تئی گواجارا یکے ء دیاں۔ آ کمے ہیال مند بوت و ہیالا لگت، بلے پدا دل ء تہا پگرا لگت کہ جنین چون وتی مردا ہمک سہب سے روپگ و سے تا چمپل جنت؟ من یکے ء زامات باں، ہرچی بہ کٹیت منی تالے و بہت۔ گڑا مرد ء گوشت کہ تو پگر و سسا بکن و سہب ء وتی ہما گڈی گپ ء بکن۔ مرد ء آئی ء نپاد آئی گدان ءِ تہا پچ کتنت و وت وتی ہما گدان ءَ شت و آئی ءَ سرجمیں شپ پکر و سسا کت و ہمے پکر و سسایانی تہا آ واب کپت۔ سہب ءَ مہلا ہردیں کہ آئی ءَ بست کت تا آ گدام ءِ نیمگ ءَ پترت و سرا گدام ءِ پتر ءِ سرا دیما نشت و آئی ءَ روپگ و چپلانی توار اشکتنت کہ جنین وتی مرداں روپگ و چپل جنگا اتنت۔ آ ڈن ءَ نشتگ ات و ندارگ چارگا ات، بلے آئی ءَ تنیگا ندیستگ اتنت، بلے مردماں وزبت و ستا اشکتگ اتنت کہ اے میتگ ءِ جنک سکیں ڈولداریں جنک انت، جلوناکیں جنک انت، بلے وتی دل ءَ گوشتی کہ ہرچی بیت گڑا من زامات باں۔ آئی ءَ وتی ہما دل ءِ واہگ گوں مرد ءَ گوشت و میتگ ءِ جنکانی شرطی منت انت۔ گڑا مرد ءَ آ یک جاہے ءَ زامات کت و ہما روچ ءَ ڈہل و سرنا بوت و بیگاہ ءَ سالونک اش چہ لوگ ءَ گوازینت و بانور ءِ کش ءَ نندارینت ئے۔ سالونک ءَ وہدے کہ بانور دیست و گل ءَ بال بوت، آئی ءِ دل ءَ آ جہان ءِ وش تالہیں سالونک ات و سالونک انت و شپ ءَ آئی ءَ گوں بانور ءَ شادہی کت و بانور ءَ جہان ءِ وشی سالونک ءَ دات انت۔ انچش کہ سہب بوت و روچ ءَ ٹک کت، بانور ءَ یک دستے روپگ زرت و دومی دست ءَ چپل زرت و سالونک ءَ گوشتے کہ وتی سر ءَ ڈن ءَ کن، من وتی دل ءِ مراداں پورا کناں۔ گڑا آئی ءَ وتی سر ءِ دزمال سرا چہ چست کت و سرگی ظاہر کت و بانور ءَ سے روپگ و سے تا چپل سر ءِ بان ءَ ایر کشت و آ دل ءِ تہا پدرد بوت و بلے ادے جنینانی دود و ربیدگ ات و آئی ءَ پہ لاچاری ہمک سہب سے روپگ و سے تا چپل سر ءِ بان ءَ چہ جنین ءِ دستا وارت و کچینان بوت و ڈن ءَ در اتک و کارا شت بلکنا۔ جی ہو۔ یک روچے آئی ءِ مستریں برات ءَ حال ءَ گپت کہ تئی برات ءَ آروس کتگ، بلے ہمک سہب روپگ و چپلاں کشت۔ برو وتی برات ءِ حال ءَ بگر۔ گڑا برات ءَ ہچ نہ گوشت، بلے دل ءِ تہا گوشتی کہ من و گوشتگ کہ درآمدیں سانگے مکن، وتی کشیت بلے روچ ءِ سرا دور نہ دنت۔ مستریں برات پکرمند بوت کہ منی برات جنین ءِ روپگ و چپلانی چیرا انت و آئی ءَ وتی ہپس سنج و زین کت و برات ءِ میتگ ءَ اتک و کستریں برات ءَ وتی مستریں برات ہردیں کہ دیست چم ئے رژنا بوتنت و چہ دل ءَ گل ءَ بال بوت و آئی ءِ لوگ بانک ہم باز وش بوت کہ منی لوگ واجہ ءِ برات مئے چارگ ءَ اتکگ۔ آیاں آہانی مہمانی کت و مستریں برات ءَ وتی نشار ءِ مہمان نوازی ہردیں کہ دیت و زانتکاری دیست، گڑا آئی ءَ باور نہ بوت کہ اے جوانیں جنین منی برات ءَ ہمک سہب روپگ و چپل نہ جنت انت۔ و آئی ءَ دل ءَ گوشت کہ آ مرد ءَ زہر اتکگ کہ اے گپے کتگ کہ تئی برات چپل و روپگاں کشت۔ بلے آئی ءِ دلگوش و ہیال یک پیما ہمے نیمگا ات۔ شپ ءَ وتی گوستا شت و نشار ءِ توار ات کہ سرا سہب ءِ سرا، بزاں سہب ءِ سرا نشار ءَ توار کت، وتی سرا ڈنا کن، وتی مردارا گوشتی و دزمالا دور کن کہ من وتی ہما سہیں چپل و روپگاں تئی سر ءِ بانا جناں۔ مردا پریات کت کہ منی دوستیں لوگ بانک، کولیگ و قربان باتاں سرا، کولیگ و قربان باتاں تئی سرا۔ او تئی سرا جی آؤ۔ مرچی منا سہیں چپل و سہیں روپگاں مجن۔ منی کستریں برات، منی مستریں برات ہمدا انت و منی آپ کپیت انت۔ من برات ءِ دیما پشل باں کہ وہدے کہ آ روت انت گڑا ایشاں بجن۔ تو وتی حساب ءَ بدار۔ بلے جنین ءَ گوشت، اناں، منی گورا پہل کنگ نیست انت۔ اگاں من ترا اے سہیں چپل و روپگاں مہ جناں، منی دست کچگ دینت۔ و دومی من وتا وتی دزگوہارانی گورا شگانی ہم نہ کناں۔ آ لاچار بوت و وتی سرے جہل کت و سرے دزمالے دور کت۔ جنین ءَ سہیں روپگ و چپل چہ اے دگہ روچانی حسابا زور ترا جتنت و آئی ءِ مستریں برات ءَ چپل و روپگانی توار اشکتنت۔ گڑا جنین ءَ سہیں روپگ و چپل جنگ ءَ رند، سہب ءِ ارزبند ہڈ کت و کستریں برات ءَ وتی مستریں برات ءَ را توار کت کہ گدام ءِ دومی سرا وپتگ ات۔ آ اتک و ارزبندش کت و مستریں برات ءَ اے میتگ ءِ مستریں براتا اے میتگ ءِ مردم دوست بوتنت و سہبا میتگ ءِ ماہلیں کاڑ رمب رمبا در اتکنت و پس و شنکانی در رچگا لگتنت و سکیں شررنگ و ڈولداریں کاڑ اتنت کہ آئی ءِ دل مان بوت کہ آ ہم ہمے میتگا سانگے بکنت۔ مستریں براتا وتی واہگ گوں کستریں براتا گوشت۔ کستریں براتا سٹی کت و گوشتی کہ ادے سانگا بیزار کن۔ بس انت کہ من روپگ و چمپلانی چیرا ہاں۔ وتی سرا ترامبل مکن۔ بلے مستریں براتا گوشت کہ من ہمدا شمئے میتگا سانگ کناں۔ کستریں براتا باز گوشت کہ ادے جنین و جنین چک کہ اے وتی مرداں ہمک سہب سے چپل و سے تا روپگ سرے بانا جننت و اگاں تو اے شرطاں مننے، گڑا من تئی گواجارا دیاں۔ مستریں براتا شرط منتنت و کستریں براتا آ میتگے کماشے زامات کنائینت و کماشا وتی جنکے شرط دیوانے دیما ظاہر و پدر کتنت و دیوانے دیما آیانی شرط منتنت و آئیے آروس بنگیج بوت و آئیا وتی سنگتاں گوشت، وہدے کہ شما منا کورگاں برے، پدا بانور ءِ گدان ءَ کارت۔ گدان ءِ نزیک ءَ ہمک دو گام ءَ یک ککڑے بندت، یک گورانڈے بندت و گدان ءِ دپ ءَ یک راشوکیں کچکے بہ بندت۔ آئی ءِ دوست و سنگتاں ہنچش کت، آ چہ کورگاں واتر بوت و بانور گدان ءِ تہا ات و آئی ءِ پت و مات و برات گوہار گدان ءِ دپ ءَ اوشتاتگ اتنت و میتگ ءِ مردم درست سالونک ءَ چارگ ءَ اتنت کہ چہ کورگان ءَ پیداک ات۔ گڑا راہ ءِ سر ءَ بستگیں ککڑ ءَ کڑاسکے جت، کڑاسکگے جت۔ گڑا آئی ءَ زہرا زہر وتی زہم چہ جتک ءَ کشت و جت ئے ککڑ ءَ، زہمے ککڑ ءِ گردن سست و ککڑ مرت۔ آ کمے دیما اتک و گورانڈ ءَ سر سرینت۔ مرد ءَ زہم پدا کشت و گورانڈ ءَ گوشتے کہ تو بزاں سرا سرین ئے، منی دیما ہرچ کس سرا بسرینیت، پہ من بیڑ ببارت، گڑا من آئی ءِ گردن ءَ جتا کناں۔ آئی ءَ جت گورانڈ ءَ زہمے، گورانڈ ءِ سر چہ گردن ءَ جتا بوت۔ آ وتی سنگتاں ہبر دیگا ات کہ من نہ گوشتگ کہ منی راہ ءِ دپ ءَ ہچی مہ بیت و کچک ءَ جت راشگے بزاں چانگت و کچک کہ چانگگ ءَ لگت یا راشگ ءَ لگت، گڑا زہمے کچک ءِ گردن ءَ جت و گردن ءَ جت و کچک ءِ سر جتا بوت و سرگے گدان ءِ دپ ءَ کپت و آئی ءِ ترو و ناکو ءَ اے دگہ اوشتاتگیں مردماں درہگ ءَ لگتنت و بانور گدان ءِ تہا ہم ترسگ ءَ لگت و سنگتاں آ گدام ءِ تہا گوازینت و بانور ءِ کشا نندارینت و بانور ءِ جان لرزگ ءَ ات و سالونک ءَ زور ءَ زور وتی ہما کونڈ بانور ءِ کونڈ ءِ سرا ایر کت و پدا کم کم ءَ وتی کونڈ ءِ زور ءَ کم کنان کت و پدا وتی کونڈ ءَ جہلات کت۔ گڑا بانور دل ءِ تہا سک ترسگ ءَ لگت و شپ ءَ سالونک ءَ مزنیں مہر و بانور ءَ را دات، بلے بانور ہنگت ءَ ایمن نہ ات و بانور ءِ پت و مات، برات و گوہار ہم جیڑگ ءَ اتنت کہ مئے زامات سکیں ترندیں زاماتے ما رد کپتگیں۔ سہب ءَ مہلہ سالونک ءَ وتی سر ڈنا کت و وتی پاگے دور کت و وتی لوگ بانک ءَ را گوشتی، شرط ءِ ردا تو وتی ہما شرط ءَ پورا کن۔ بلے بانور لرزگ ءَ لگت و گوشتی کہ تو منی لوگ واجہ ئے، تو منی عزت ئے، تو منی زند ءِ ہمراہ ئے۔ آ دستاں مار برات کہ تئی جنگ ءَ روپگ و چمپلاں دستاں بکنت۔ آ دل ءِ تہا شادان بوت و یک بچکندگے جتی و بانور چہ گل ءَ بال بوت۔ کستریں برات ءَ حال ءَ گپت کہ مستریں برات ءِ جنین مستریں برات ءَ چپل و روپگ نہ جنت۔ آئی ءَ وتی مستریں برات ءَ را جست کت کہ تو چے کتگ؟ تئی سانگبند درست ترسگ ءَ انت۔ تئی لوگ بانک تئی سرا چپل و روپگ نہ جنت۔ برات ءَ گوشت کہ تو منی سالونکی ءِ روچ ءَ وت نہ دیست کہ من ککڑ و گرانڈ و کچک زہم ءِ سرا سر جتا کتنت و آیاں ہمے منی بہادری دیست و ترستنت کہ کستریں برات ءَ گوشت کہ باندا من ہم انچش کناں، بلے منی لوگ بانک کو سانگبند چماں چہ بترسنت۔ نوں ادا کسہ چہ ہمے اکس بیتیں کہ مردم ءَ را وت شیکل کنتیں و چہ جاہے کہ جنینے بہ بیت، سانگ و سانگبندی بہ بیت یا کہ دومی چیزے بہ بیت، شیکلی ہرابیں چیزے، اور باید نہ کہ ما چکانا شیکل بکنیں، باید باید نہ انت کہ ما دومی مردمانا شکل بکنیں، بلے مئے بنگپ و سرحال بل اے نہ انت، بلکنا مئے بنگپ و سرحال مرچی مئے جیڑہ انت کہ مئے جیڑہ کجام انت۔ اے بابتا شمئے گوما گپ و تران بیتیں کہ ہر کس وتی جیڑہانا ظاہر و پدر کنت کہ منی جیڑہ اش انت و منی جیڑہ آ انت۔ اے بابتا یک ٹیلیفونے گوما جڑتا، چارن کہ چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، تو وش خیر ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، برابریں، بلے من ترا 5 منٹ داشتا، من پہلی لوٹیں کہ تئی زر شتگاں ہاموشیا۔ مشکل نہ، مشکل نہ، دگہ تو وش خیر، طبیعت وش ئے؟ الحمدللہ، ما وش جوڑیں۔ مرچی ما گپ جنگا ایں وتی جیڑہانی سرا کہ مئے جیڑہ مستریں کجام ایں؟ ہر کس گوشی منی جیڑہ مستریں۔ جی او سر، ہر کسی وتی دلا گوشی منی جیڑہ مستریں۔ جی، جی۔ مطلب ہر کبھی بھی کسانیں چکے بھی بھی اوشی منی جیڑہ مسترا، اگہ پیریں مردمے بھی اوشی منی جیڑہ مسترا۔ جی، جی۔ او مطلب جنامت اوشی منی جیڑہ مسترا، مرد آدم اوشی منی جیڑہ مسترا، مطلب ہر کسی دلا ہر کسی جیڑہ مزنا۔ مزنا۔ بلے ما زانت کنیں کہ تئی جیڑہ چے انت، تو وتی جیڑہ ہم اے گوما شیئر کت کنے۔ منی سر جیڑہ ہمیش انت کہ ما ادا سبزی کاراں، سبزی منی یک مردمے کہ کم و باز لیٹ پیٹ بیت ایں، گڑا من ہمیشی واسطہ پہ سکا دل چیو بی کہ سیٹھ دگہ گپے گمیشی مکن تو یہ مرچی کمکیں 10 منٹا لیٹ بوتا۔ منی جیڑہ زیادہ ہمیش انت۔ اچھا، تو یہ جیڑہ ہمیش انت۔ اور یہ جیڑہ چہ تو بچگ لوٹے، تو چہ جیڑہ زوتاں چہ زوت گیش و گیوار بہ بنتے۔ جی ہو۔ جی، جی، لک منت وار۔ سلامت باتے، اکبر آواران پیراندر والا چہ دبئی ءَ۔ چونیں دبئی ءِ موسم مرچی؟ موسم سر مرچی کمکیں جمر است، کم ہو زیادہ نیست، بلے چو جی۔ گرد آئریں گوات۔ بلے، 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 ٹھیک ہے۔ شر۔ مئے علاقہ ءَ موسم ہم باز وشیں، کش و کراں ہور بوتا، ہورا چہ پد کسے موسم ءِ تہا نرمی اتکا، موسم ءِ تہا سارتی اتکا، موسم باز وش و باز زیبدار انت۔ بلے موسم ءِ ہمراہی ءَ مگسکے ءَ سٹتا کہ آ مگسک ءِ نام ڈینگی، و اے ڈینگی وائرس پھیلتا مئے ہلک و میتگاں کہ بازیں مردمانا وارتگی و بازیں مردمانی روچگ ہراب بوتا، بازیں مردم تحت ءِ باہوٹ انت، ڈرپانی سرا انت۔ و اے نادراہی ہم اتکا مئے میتگ ءِ توکا۔ و اے تعلقداریں محکمہ ءِ گوما مئے دزبندی ہمیش انت کہ اشانا اسپرے بکن، دانکہ ہمے میتگ و ہمے علاقہانی توکا اے مگسک استیں، ہی بمیریت و مردمانا نادراہ مکنتے۔ اے جیڑہ استیں۔ اے جیڑہ ہی بلاہیں است۔ خرابیں بیماری ہمے توکا انت۔ جی ہاں، جی ہاں۔ سلامت باتے، وشدل باتے، اگہ چیزی آورتا تو گوشتے کنے دیوان ءِ تہا۔ سر، ترا لک سلام رسی۔ جی، وعلیکم السلام۔ باقی منی دوست، سنگت و عزیز، براس، گوار، ہر کسی ہستیں گوشدارگ ءَ، آناں درستاں سلام برسیت اچ منی نیمگا۔ جی، جی، وعلیکم السلام، آہانی نیمگا چے؟ بلے شما چینل منا سک دوست و پسند بی کہ من شپا تک یک وقتے ہمیں چینل چارگا۔ جی، جی، شمئے مہر ہیں، شمئے مہر ہیں کہ شما مارا دوست دارے، گوشدارے۔ بلے مرچی من یک سبزل سامی توار یک سوتے ہم پسند لوٹ کنیں کہ تو من نئے نہ من نئے، من سبزا گریں۔ اچھا، ہاں۔ سبزیں پری۔ جندا گراں۔ جندا گراں۔ ہاں، تو من نئے نہ من نئے، من سبزا گراں، من سبزیں پری میں جندا۔ من نئے، من سبزا گریں، شپ سبزیں پری ءِ گڑا جندا گریں۔ تئی برات تو نہ منن، منی دل ءَ منتا، تئی قوم نہ منن، منی دل ءَ منتا، ہل تو منے نہ منے، من سبزا گریں، شپ ما سبزیں پری ءِ گڑا جندا گریں۔ سلامت بات تو سر، روچ تئی پہ خیر بیت۔ وش وش دل باتے، تو من نے نہ من نے، من سبزا گراں، بلے اے پربند مارا دست نہ کپت، دپ نہ کپت۔ خالد گوشگا کہ اے دمانا اے پربند منی دسترسا نہ انت۔ بلے ما مرچی ما عجب حیران ایں کہ مرچی شمئے ٹیلیفون نیاہگا انت، چہ دبئی چہ مارا ٹیلیفون وہد کا، بلے لوکلی سطح شمئے ٹیلیفون نیاہگا انت، ٹیلیفون نمبر ہم ارزانی گوشتان۔ دا ادا چہ ما ہم زانت کت نہ کنیں کہ مئے شنگکاری شنگ و تالان انت یا کہ اناں۔ اگہ شنگ و تالان نہ انت، مارا حال بدیے، ٹیکسٹے بکنیت یا کہ مارا فون بکنیت، مئے گوما گپ و تران بکنیت۔ زند، مرچی کہ ما گپ جنگا انت زند جیڑہانی بارہا کہ زند ابید جیڑہ و جنجالا نہ انت۔ او ہر کسا تو جست بگر، آ ہمے گوشیت کہ مستریں جنجال و جیڑہ ہمیش انت کہ منا ہمیش انت کہ منا گون انت و ہمیش انت کہ ما آئی ءِ دیمپان انت۔ بزاں ہر کس وتی جیڑہ و جنجالاں چہ دومی ئیگاں چہ مستر و گرانتر لیکیت انت۔ یک ٹیلیفونے گوما جڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی؟ تو بگوش کہ ریڈیو توار شمئے گوشانی ندر انت۔ جی ہاں، بالکل، الحمدللہ۔ اقبال بلوچ دشت بیریا۔ اچھا، اقبال بلوچ چہ دشت بیریا گوں ما ہمراہداری کنگے۔ اقبال جان، منی ہیالا موسم توکا کمکے نرمی اتکا گندے نا؟ جی، جی۔ مرچی ما گپ جنگا ایں جیڑہ و جنجالانی بابتا، باریں شما بگوشیت کہ شمئے مستریں جیڑہ کجام انت، آئی شیئر کنگ لوٹے گوں ما۔ یعنی کہ مستریں جنجال، جیڑہ جنجال، بجلی جیڑہ جنجال اور آپ ء ہم جیڑہ جنجال ہستاں، بجلی ء گیشتر ہستاں، بجلی ء وجہ چہ پدا آپ ہم نہ بیت۔ جی، جی۔ پدا گیشتر مردم آپ ہم بجلی ء ذریعہ چہ دراگ اور بوگ ء۔ جی ہاں، بجلی بوگ ء۔ بالکل، بالکل۔ مرچی ایس ای، بزاں سپرنٹنڈنٹ آف انجینئرنگ، کیسکو ء نیمگا چہ جار پرینگ بوتگ کہ یک پچیں دیوانے بزاں کلی کچہری گوشگ بیتیں کہ آ مہلوک ء زنگ و شکایت گوشدارگ بنت، خاص کر گوادر، پسنی، اورماڑہ و کیچ ء مردمانی و مند ء مردمانی ہما زنگ و شکایت زورگ بنت۔ اے ردا مروچی دیوان بوتا۔ جی، باز وشی، باز وشی۔ جی، جی، ضرور، یقیناً جیڑہ گوشدارگ بوتگاں اور اودا جیڑہانی گیش و گیواری کجا حد تک بوتگاں یا نہ بوتگاں، بہرحال، چچو یقین دہانی ما سپرنٹنڈنٹ آف اے وڑے مراگش با، اے وڑے مراگش با، بلے کن سرا پدا عمل کنگ نہ بی نا۔ امپلیمنٹیشن یقیناً کنگ بیت، بلے ما شما ہم کمکے ہمت بکنیں۔ اگاں ما نہ تو بجلی ء کارمرز کنگا ایں، بلے بجلی ء ما ہمینچو کارمرز بکنیں، انچیں وڑے ء کارمرز بکنیں کہ ما آئی ء بل ء دات کت بکنیں۔ بلے ما ہردیں کہ آئی ء بل ء نہ دئیں، گڑا یقیناً لوڈ شیڈنگ بیتیں، ہما ٹرانس ء جند ڈسکنٹینیو کنگ بیتیں، ٹرانس بند کنگ بیتیں۔ نوں ایشی ء جنجالی و پریشانی پدا مئے سرا کیتیں۔ نوں ما نہ تو زانے چون کنیں، ما گوشاں کہ بل ء بھئی، ما و میٹر جتا، منی لینا، منی اے سی چالو ایں، دڑا دڑ، منی موٹر چالو ایں، آپ ڈنا رچگا ایں، ڈیمو ء آپ رچگا ایں، استری چالو ایں، گونڈو ء گون ایں، وتی گداں استری دیگا ایں، لیٹ چالو انت، روچا لیٹ چالو انت۔ نوں بازیں ہما بجلی ہما کارمرز کنیں، ہردیں کہ بل کیت، نوں من تو پر دپا چی بچاریں کہ اوہو، منی بل 10,000 اتکا، منی بل 20,000 اتکا۔ سوچے من نہ دئینی، من نہ دئینی بلے، دوا انت من نہ دئینی۔ پدا تو بجلی ہمے حسابا خرچ کنے، تو بجلی خرچ کنگا ئے، آئی ءَ را کنزیوم تو کنگا ئے، ٹھیک ایں، بلے آئی ءَ را شریں وڑے ءَ کنزیوم بکن، دانکہ ترا ہم نقصان مہ بی، او شارٹ پال ہم مہ بیتیں، بجلی ہم کم خرچ بہ بیتیں، دانکہ شما بلاں دات کت بکنے بر وقت، او شمارا بجلی ہم شریں وڑے ءَ برسیتیں۔ جی، بالکل، باز وشی گپ، باز تسلی گپ۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، اگاں سلام دیگ لوٹے دات کت کنے۔ سلامت باتے، سجے گوشداروکاں سلام، واجہ اکبر پیرندر والا باز سلام، واجہ رحیم امراض سوجارا، و سجے گوشداروکاں سلام، سلامت باتے، روز۔ وش و وش دل باتے۔ آہگے گوں ما ہمراہداری کنگے، اقبال بلوچ ءَ بیری ءَ گوں ما ہمراہداری کنگے ات۔ خالد جان، یک پربندے ءِ نیمگا رویں، پربند ءَ چہ پد پدا کائیں ٹیلیفون ءَ ہوار گیجیں۔ بلوچ ءَ گوشتہ کہ گرانڈ گوں دمبگ ءَ نہ بیت و پس گوں لٹک ءَ چون بیت۔ اگاں گرانڈ وتی ہما دمبگ ءِ قدر ءَ مہ زانت کہ آئی ءِ پردگ ءَ پوشیت، گڑا پس ءَ پہ وتی لٹک ءَ پرچہ بہ بیت؟ کس پہ کس ءَ پہر مہ بندیت۔ یقیناً گران قیمت بے حکمت نہ انت و کم قیمت بے علت نہ انت۔ ہر چیزے بہ بیت گران بہا انت، بزاں کہ شر انت و کارآمد انت۔ بلے کم ارزشتیں شے چہ علت ءَ حالی نہ انت، بزاں کہ ہرابی یے گون انت۔ جنید شاہی تمپی شمئے ٹیلیفون ءَ ہوار گیجیں، بلے مرچی مئے گوشداروکاں یک تبا بلکنا ہمے پت کتا وتارا کہ مرچی ما ٹیلیفون نہ کناں، مرچی ما بہر نہ زوراں، یا کہ واب کپتگاں یا کہ مئے توار شریں وڑیا آہانی گوشاں نی ندر نہ انت۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام جی۔ جی، مرچی ریڈیو ءِ توار تئی گوشاں پیداکیں اگاں نا؟ جی ہاں، ماشاءاللہ ریڈیو ءِ آواز پیداکیں، بلے مرچی نیٹورک تک خراب آں، ہچ نیٹورک نہ لگگا۔ اچھا، نیٹورک۔ ہاں، ہاں، ہاں۔ نیٹورکانی ایشو پیداکیں۔ ہاں، ہاں۔ توار صاف ایں، بلے نیٹورکانی ایشو ایں، نیٹورکانی توار وجہ نہ ایں، بلکہ نیٹورکانی وجہ ایں، کاردامیانی وجہ ایں۔ جی، مرچی ما گپ جنگیں جیڑہ و جنجالانی سرا، باریں تو بگوش کہ تئی علاقہ ءِ میتگ ءِ جیڑہ چی انت یا تئی جند ءِ جیڑہ ہی ہستیں کہ تو آئی ءَ گوں بندوک ئے؟ جی سر، جی سر، ہستیں باز جیڑہ، باز مردم ءِ بے روزگاری ءِ جیڑہ ایں، باز مردم ءِ یا دگہ چیز جیڑہ ایں سر، اے مئے ملک انو مئے علاقہ انت توکا مبچاراں یک جیڑہ ہستیں کہ منشیات، ادا منشیات زیاد باب ہوئیں۔ یہ یک بلائیں جیڑہ ہے۔ جی، جی۔ جی سر، اے یک بلاہیں جیڑہ، اے جیڑہ ما ایشان کنگ لوٹیں کہ اے جیڑہ بایدیں حکومت تعلقدار اے جیڑہ توکا گامگیج کمو بزور کہ اے جیڑہ انچو عام بوگا کہ مردم اے انچو نشہ بہا بوگا اے علاقانی توکا کہ پورا چپس پودنیا اے انچو بہا بوگا۔ جی، جی، بالکل۔ ایشان جوست بھی نہ کنگا۔ بالکل، بالکل، بالکل۔ بالکل، بلے انوں ما شمارا حال بدییں کہ انتظامیہ ءَ بازیں چاپا جتگ انت، بازیں مردم گرگ بوتگ انت، زور بازار ءَ ہم مردم گرگ بوتگ انت، و ڈنکا ہم مردم گرگ بوتگ انت، و پسنی ءَ ہم مردم گرگ بوتگ انت۔ سوشل میڈیا ءِ توکا دوشی ہم اتکگ ات کہ پسنی ءَ اے بابت ءَ کسے انتظامیہ جہد کنگا انت و ہما نشہ بہا کنوکیں مردمانا بندگا انت و جیل ءَ برگا انت، بندی جاہاں۔ جی سر، اے باز شریں کارے کہ پرچا اے حسابا انوں ما لہتیں جاگہ گندگا گونڈوانی دستا ما پودینی یے چون بہا بوگا، گونڈوانی دستا دیگ بوگا اور گونڈو شان بہا کنگا۔ بالکل۔ اے شریں کارے نہ، اے انوں اے کارے توکا ہرچ، اے چا انوں مسترے نا، اے گونڈواں اے سبق دیگا، اے گونڈوانی عاقبت چی بی، ایشانی حالت بی پدا ہمیں نشہ کشگ۔ ٹھیک ہے۔ نشہ کنگ۔ نشہ کنگ۔ آہاں، یعنی ما ٹریننگ دیگا۔ بزاں ما آہاں ٹریننگ دیگا ایں، قبل از وقت ما آہاں ٹریننگ دیگا ایں اور آہاں گوشگا ایں کہ اے نشہ ترا باندا کنگی ایں، مرچی تو پما بگری بیارے اور مرچی تو بہائے بکن، باندا ترا وتارا اے کنگی ایں۔ بالکل، بالکل، حمید صاحب۔ جی، جی۔ جی سر، منی باز، منی جند ءِ جیڑہ بڑا است کہ پرچا بہت جند ءِ جیڑہ انچی است کہ من ترا دو پہ دوئی گوشیں انشاءاللہ۔ یعنی تو آئی را پبلک کت نہ کنے، آئی را کسے خاص کنے پلے پشت گوشے۔ جی۔ جی، جی، بالکل، بالکل، بالکل۔ تئی جیڑہ ہستیں، تئی جیڑہ ہما ہم گوش داریں کہ تئی جیڑہ چونیں جیڑہ اے اور کجا حد تک گیش گیوار بوت کت کنتیں۔ اللہ کہ بیتیں، انشاءاللہ بیتیں، اللہ تبارک و تعالی گوشی تو ہیلہ کما وسیلہ وت پیدا کنے۔ ہر دن کہ ما نسریں وتی مسئلہ ہر ڈسکس نہ کنے، گڑا مئے جیڑہ کسے ہچبر ہلاس نہ بیتیں۔ لک منتوار جنید شاہی تمپی آگے گما ہمراہداری کنگے۔ جنید نور، وشدل باتے، سلامت باتے۔ سلامت باتے۔ اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ انچو کہ جیڑہ ایشو ہستنت، بازیں جیڑہ ہم ہستنت کہ آ جیڑہ، ما بچاراں کہ ہر لوگ لوگمان توکا ہم جیڑہ ہستاں، ہر چاگرد توکا ہم جیڑہ ہستاں، ہر لیبی پٹ و میدان ہم جیڑہ ہستاں، ہر کارگس و کارجاہ ہم جیڑہ ہستاں، ہما جاگہ کہ ڈیوٹی بہ بیتیں، اودا ہم جیڑہ ہستاں۔ نوں چاگردی ردا ما بچاراں کہ ہر چاگرد تہا جیڑہ ہستاں، آہانی گیش گیوار کنگ ءِ واسطہ وسیں جہد بوگا انت کہ آہانا کجا نہ کجا وڑیا آ جیڑہ گیش گیوار کنن، آ جیڑہانا حل کنن۔ یک دگہ ٹیلیفونے ہوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام سر، ما بلد جتانی بازار گپ جنگا۔ جی۔ حافظ ساجد جتو۔ جی، حافظ جان، حافظ ساجد جان، ساجد جان تو جوڑ وش ئے، برابر ئے، فاضل جوڑ ایں، بلو گراناز جوڑ ایں، میجر جتوئی جوڑ ایں۔ درو ڈیٹ وش، ماشاءاللہ، اللہ پاک رحم کتا، درو جوڑ وش۔ ما نشتگیں وتی پروگرام ءَ گوش دارگا ایں گوں دل ءِ جہلانکا۔ جی، مرچی ما بلاہیں دراج بریں قصہ یا ما آورت، ما چارے شما ٹیلیفون ہم نیاہگا ہاں۔ تو قصہ اشکت؟ قصہ ما سر اشکو، نیم واب نیم آگاہ، بلے کمو باز اشکو۔ اچھا، نیم واب، اچھا، واب بوتگے۔ تو پرچہ شپ نند کتا زاناں دوشی نشتہ بوتگے؟ دوشی ما کمکے نشتگاں اور کہ پدا ما روچگاں بھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چون گوزگائے روچگی؟ ماشاءاللہ، زبردست گوزگائیں، وش وش گوزگائیں، ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں، بالکل روچگی سک باز وش ایں۔ ہر دن کہ دبوج ٹیم بھی وشتریں چیز آپ ایں گندے، ہما آپ ءَ تشے بیارے۔ بالکل، بالکل۔ ہاں، ہاں، دگہ چیزاں تو یا برے پشتا چنڈے، ناہ و شیری اگر تو برے زیادہ زیادہ بزاں بلاہیں گپے، بلے گیشتر تو آپا یا ناہا یا شیرا پسند کنے۔ جی، جی، بالکل، بالکل۔ ناہ و شیر آپ بالکل مئے پسندیدہ چیزیں، بلے گپ ایش کہ تو مرچی باز جوانیں سرحالے کتا۔ جی، جی۔ جیڑگانی بابتا۔ جی، جی۔ او زند ءِ ہرچ کجام مردمے بہ بی، جیڑگانی توکا مانگیشتا۔ اور جیڑہ و جنجال، مئے مستریں جیڑہ و جنجال کول ءَ ہما جنید شہید ٹومپی ءِ ہما منشیت نشہ ءِ گرودار ءَ بایدیں کر بکنتیں اور روڈ ءِ بھی مسئلہ ایں کہ کمو باز حل بیگا ایں تو زوتاں زوت بایدیں حل بہ بی۔ جی، جی، بالکل۔ خو تئی توار سست و جتا بوت۔ اور ما بچاراں کہ جیڑہ گیش و گیوار بنت، جیڑگانی تہا زند مانگیشتا، دگرے گیشینگا جند مانگیشتا، جیڑگانی تہا زند مانگیشتا، دگرے گیشینگا جند مانگیشتا۔ عزت منداں، لوگانی تہا گونڈ گونڈیں جھگڑا، کوکار و سلوات المی ایں گپے۔ ہمے وڑا یک لوگ یا یک لوگ واجہے، یک لوگ یا یک لوگ واجہ و لوگ بانکے وت ما وت جاک و کوکارا اتاں۔ مرد گوشگا ات کہ کھڑکی ءِ شیشگ تئی وجہ ءَ چہ پرشتا، تو اے بنائیں، تو اے جوڑ بکن، تو اے زراں بدے۔ زالبول گوشگا ات کہ نا، منی غلطی ایشی توکا ہچ نیستیں، اے چہ تئی وجہ ءَ چہ پرشتگ، تو اے بنائیں، تو اے جوڑ بکن، تو زراں بدے۔ مردا گوشت کہ منی ایشی توکا غلطی چی انت؟ زالا گوشت کہ تو اگاں وتی سر جہل مہ کتیں، گڑا منی جتگیں سینڈل شیشگا نہ لگت و نہ پرشت۔ دا چی زانگ بی کہ ہر لوگ ءِ توکا جاک و کوکار استیں۔ اگاں ما بچاریں کہ ازدواجی زندگی ءِ توکا بندوکیں جنین و مردین، ایشانی جیڑہ و ہچبر ہلاس نہ بنت، یا کہ ترو و نشارانی جیڑہ ہچبر ہلاس نہ بنت، یا کہ مات و چکانی جیڑہ ہچبر ہلاس نہ بنت۔ چاگرد ءِ توکا ہم اے وڑیں جیڑہ بازیں ہستاں کہ آ جیڑہ گیش و گیوار کنگ لوٹنت، بلکن ہما گونڈیں گونڈیں گپاں زہر مگریں و اے گپاناں کہ استیں حل کنگ ءِ جہدا بکنیں کہ اے گپ حل بہ بنت و اے مسئلہ گیش و گیوار بہ بنت۔ اے جیڑہاں ما جیڑہ ملیکیں، بلکن ایشانا گپ بزوریں و ایشانا ہلاس کنگ ءِ جہدا بکنیں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی لکا پاڑا چہ گپایاں۔ جی جی، چنڈی ءَ چہ گوما ہمراہداری کنے۔ چنڈی لکا پاڑا یک المتا میں توار چونے ریڈیو ءِ؟ آپ سر، باز وشیں، باز وشیں اندازے ما بھی پروگرام گوشدارگا تو باز وشیں اندازے بھی پروگرام کنگا ماشاءاللہ۔ جی، لک منت وار دوستدارگ ءِ گوشدارگ ءِ۔ مرچی ما بگوشاں کہ مئے انجینئرنگ ٹیم واتر بوتگاں، ہما مردم کہ آ وہدی گوں تو ہمگرنچ بوتگاں، گوں ما ہمگرنچ بوتگاں کہ مئے توار شمئے میتگ و شمئے علاقہ ہاں سر کتا۔ منت وار سر، چونکہ وجہ تئی میں کاردانی تئی فون ما جنا، ہر وقت تئی فون نہ لگی، مزانی چی مسئلہ ہے، تو تئی فون نہ لگی، آدگرانی جنا لگی، تئی وہ نہ لگی، من مزانی مسئلہ چی میرے فون آنی۔ منی فون ءِ سرا زاناں کاردامیاں زہر کیت ایں، اے جیڑہ ہستیں، اے گیش و گیوار کنگ لوٹیں، من نمبر ہم بدل کتا۔ ہاں، نمبر ہم من بدل کتا، پدا ہم ہمے مسئلہ ایں، ہمے جیڑہ ایں۔ مرچی تو باز ہمے سرحال ایر کتا، انچو گوشے کہ زند توکا جیڑہ و